یہ ہیں جی محمد شیراز، جن کو یوٹیوب پر وائرل ہونے کا بہت شوق ہے۔ اور ایک ایٹیٹیوڈ ایسے رکھتے ہیں ولاگ کرتے ہوئے کہ جیسے ان کے ملینز میں سبسکرائب ہوں، لیکن افسوس ان کے تو 20 ہی سبسکرائبرز ہیں اور انہوں نے چینل بھی ابھی نیو کریئیٹ کیا ہے۔ سبسکرائبرز ہوں یا نہ ہوں، ایٹیٹیوڈ تو انسان کے پاس ہونا ہی چاہیے، جو ان کے اندر کوٹ کوٹ کر بھرا ہے، اور کانفیڈنس اتنا کہ پبلک میں کھلے عام ولاگز کر سکتے ہیں۔ لیکن افسوس، یہ تو ایک مڈل کلاس فیملی سے بلانگ کرتے ہیں، ان کو تو کوئی سپورٹ کرنے والا ہی نہیں ہے۔ لیکن ان کی محنت، لگن اور سوشل میڈیا پر جس طرح ان کا فوکس ہے، امید ہے کہ انشاءاللہ یہ ایک دن ضرور کامیاب ہوں گے۔ اور تو خیر، یہ باتیں تو ہوتی رہیں گی۔ تو آج آپ کو یہ بتانے والے ہیں کہ how I shoot my vlogs، کہ یہ اپنے ولاگ کس طرح شوٹ کرتے ہیں۔ تو چلیے دیکھتے ہیں۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ ویور اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور اڄ دا ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن دے بٹن کوں ضرور پریس کریسو، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تساں کنے سب توں پہلے پڄے۔ تاں شیری سٹار فیملی آخر ولاگ شوٹ کیویں کریندی ہے، آخر ولاگ کیڑھے موبائل توں شوٹ کریندی ہے، آخر او ایڈیٹنگ کتھے کریندی ہے، ایڈیٹنگ کیویں کریندی ہے؟ تساں شیری سٹار کوں کئی دفعہ ٹک ٹاک تے ݙٹھا ہوسی، کئی دفعہ یوٹیوب تے ݙٹھا ہوسی، تے کئی دفعہ فیس بک وغیرہ کہیں نہ کہیں جا تے اگر تساں میکوں ݙیکھدے ہیوے تاں میں تہاکوں ݙسینداں کہ کیویں میں اوہے تک پڄیاں، کیڑھی شے میکوں تہاݙے تک گھن تے آئی ہے تے کیڑھی شے میکوں تہاکوں ملویس تے میرے بارے تھوڑی جی آگاہی ݙتی ہے تہاکوں کہ میں اصل ہاں کون۔ تاں ویور اصل ویڈیو شوٹ کرݨ واسطے مین چیز ہوندی ہے موبائل، تے نال ہی اگر میں کوئی مائک یوز کرینداں، میں موبائل توں وائس اوور کرینداں، یا میں کیا کیا چیزاں یوز کرینداں اپݨے ولاگ شوٹ کرݨ دے وچ، تے تہاکوں اڄ میں ݙسینداں، کیونکہ ہر ڈیوائس دا اپݨا مزہ ہوندے، ہر ڈیوائس دا اپݨا لیول ہوندے۔ تاں ویور سب توں پہلے میں تہاکوں ݙس گھناں کہ میں اینڈرائڈ موبائل توں اپݨے ولاگ شوٹ کرینداں۔ او تہاکوں میں تھوڑی دیر تک ݙسینداں کہ میݙی ڈیوائس ہے کیڑھی، اوندا ناں کیا ہے، اوندے فیچرز کیا ہن، اوندا میگا پکسل کیا ہے، تے او رزلٹ کتنا ݙیندی ہے۔ رزلٹ تاں خیر تساں ݙیہدے ٻیٹھو جیڑھا او رزلٹ ݙیندی ہے، لیکن خیر میکوں مزہ ݙیندی پئی ہے۔ باقی اڄ دا ولاگ بہت زیادہ مزیدار تھیوݨ والا ہے، تاں نویں اگر میرے ویورز ہیوے تاں چینل کوں سبسکرائب کر گھنو۔ ول شروع کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ ویور شیری خان دے خواب وݙے وݙے ہن، شیری خان ٻہوں کجھ کرݨ چاہندے اپݨے واسطے، اپݨی فیملی واسطے تے اپݨے علاقے واسطے، کیونکہ ساݙے علاقے دے وچ کوئی ایسا بندہ کائنی جیڑھا سوشل میڈیا تے تھوڑا جیہا ورک کر تے تھوڑا جیہا مشہور تھی ڳیا ہووے۔ تاں میݙی اے کوشش ہے، الحمدللہ 2.5 توں 3 سال تھی ڳئے تہاݙا بھرا ہیں کم دے وچ ودے، تے خیر ہیں کم دے اتے فوکس تھوڑا جیہا کیتی ودے، لیکن نہ ہی کوئی ساتھ ݙیوݨ والا ہے تے نہ ہی کوئی تھوڑا جیہا یعنی کہ حوصلہ ݙیوݨ والا ہے کہ گڈ کریندا ودی، توں اچھا کم کریندا ودی، توں ایکوں جاری رکھ، توں اساں تیݙے نال ہیسے۔ یعنی کہ میری ہی پوری وستی، پورے علاقے دے وچ کوئی بندہ ایسا کائنی جیڑھا ڈیلی میرا ولاگ ویو کریندا ہووے۔ ہاں، حالانکہ کوئی ہک ݙو ہوسن جیڑھے کہ تھوڑا جیہا دلوں سپورٹ کریندے ہوسن کہ یار اے بندہ تھوڑا جیہا اتے چڑھ ونڄے، لیکن اگر میرے ہی علاقے دے وچ علاقے والے بندے وی ڈیلی میرا ولاگ ویو کرن تاں واچ ٹائم دی کیا ہی بات ہے، اڳلے 2 مہینے دے وچ میرا واچ ٹائم مکمل ہوسی، لیکن او کرے کون؟ تاں ویور اڄ میں ٹاپک چینج کر ݙتے، تاں میں تہاکوں ݙسیندا پیام کہ میں اپݨے ولاگ کیویں شوٹ کریندا، کیڑھے موبائل تے شوٹ کریندا، کیویں وائس اوور کریندا، کیویں اوندی ایڈیٹنگ کریندا۔ تاں تہاݙا بھرا ویور شوٹ کریندے ولاگ ریڈمی 13C تے، اینڈرائڈ دا موبائل ہے ریڈمی 13C، ہوندے اتے تہاݙا بھرا کریندے اپݨے ولاگ۔ تاں خیر رزلٹ اتنا خاص کائنی ایندا، تساں ݙیکھ سڳدے ہو، تساں کئی دفعہ رزلٹ وی ݙٹھا ہوسی۔ میݙا ہک پراݨا چینل ہے، ہوندے اتے میرے 7K subscribers ہن، 7K subscriber وی میں خود کیتے ہن، شارٹس وغیرہ اپلوڈ کر تے شارٹس وائرل تھئے ہن تے نال ہی اوندے سبسکرائبر وی ودھے ہن۔ ہوندے اتے ویور میں اپݨی 120 پلس لانگ ویڈیوز اپلوڈ کیتے ہن، ادھے ادھے گھنٹے دے میں ولاگ کیتے ہن کہ کاش میݙا واچ ٹائم مکمل تھی ونڄے، لیکن واچ ٹائم مکمل نہیں تھیا ہوں چینل دے اتے۔ خیر رزلٹ اتنا خاص کائنی ایندا، تساں ݙیکھ سڳدے ہو، تساں کئی دفعہ رزلٹ وی ݙٹھا ہوسی۔ میݙا ہک پراݨا چینل ہے، ہوندے اتے میرے 7K subscribers ہن، 7K subscriber وی میں خود کیتے ہن، شارٹس وغیرہ اپلوڈ کر تے شارٹس وائرل تھئے ہن تے نال ہی اوندے سبسکرائبر وی ودھے ہن۔ ہوندے اتے ویور میں اپݨی 120 پلس لانگ ویڈیوز اپلوڈ کیتے ہن، ادھے ادھے گھنٹے دے میں ولاگ کیتے ہن کہ کاش میݙا واچ ٹائم مکمل تھی ونڄے، لیکن واچ ٹائم مکمل نہیں تھیا ہوں چینل دے اتے۔ دا سکرین شاٹ تساں ݙیہدے پئے ہوسو۔ ہوں چینل دے اتے تہاݙے بھرا دے 261 گھنٹہ واچ ٹائم آ، 261 گھنٹہ واچ ٹائم۔ لیکن نہ ہی کوئی ویورشپ ہئی، نہ ہی کوئی ساتھ ݙیوݨ والا۔ ولاگ اپلوڈ کرو، 30 ویو، 25 ویو، 40 ویو، حالانکہ 8 مہینے تھی ڳئن۔ 20 دسمبر کوں میں اپݨا چینل کریئیٹ کیتا، 20 دسمبر کوں۔ اڄ ہے 24 اکتوبر، 24 ستمبر۔ اڄ میں اپݨا ہک نواں چینل کریئیٹ کیتے۔ تاں ہک شے توں اگر تہاکوں رسپانس نہیں ملدا تاں ݙوجھی شے کوں اپݨاؤ، ݙوجھی شے دے اتے توجہ ݙیو۔ کیونکہ اگر رب ہک دروازہ بند کریندے تاں ہزاراں کھول لیندے۔ تاں انشاءاللہ میکوں امید ہے ہک نہ ہک ݙینہہ میں کامیاب تھیساں، او وی اتھاؤں تھیساں، یوٹیوب دے اتوں تھیساں۔ ہک دفعہ ساݙا ناں وی ہوسی۔ ڈیوائس کوں چھوڑو، ڈیوائس کیڑھی ہے، ریڈمی 13C، آئی فون 14 پرو میکس، آئی فون 13 پرو میکس، میں آئی فون والے نے وی ولاگ دے چینل کریئیٹ ݙٹھے، ویو کیتے، انہاں دی ویورشپ اتنی کائنی، یعنی کہ نارمل ویورشپ 50، 60، نیو نیو چینل۔ میری وی اتنی ہے پئی، الحمدللہ اتنی ہے پئی، میرے سپورٹ کرݨ والے بھرا میرے نال ہن، تاں انشاءاللہ اے چینل جلدی گرو کریسی۔ باقی مسٹر بیسٹ کوں ݙیکھ گھنو، میں کافی ایسے ولاگر ݙٹھے جنہیں اینڈرائڈ توں سٹارٹ کیتے کم، اینڈرائڈ توں۔ تاں تہاݙے بھرا دا شوق ہے سوشل میڈیا تے ورک کرݨ دا تے سوشل میڈیا تے وائرل تھیوݨ دا۔ باقی دعا کریسو اللہ تعالیٰ میکوں ہیں سفر دے وچ کامیابی و کامرانی عطا فرماوے۔ تاں ویور، میں کنے ݙوجھا موبائل کائنی، نہیں تاں میں تہاکوں ݙساواں کہ ولاگ کیویں شوٹ کرینداں، کیمرہ کیویں پکڑیندے، تے ولاگ میں بیک کیمرے تے شوٹ کریندا کھڑاں۔ باقی میری خود دی کہانی تساں سݨ گھدی ہے کہ میں، ویور، میکوں نہیں پتا کہ میں کامیاب تھیساں یا نہ تھیساں، لیکن امید ہے، رب تے امید رکھو، مایوس نہ تھیوو۔ باقی اللہ تعالیٰ ہر مسلمان کوں کامیاب کرے۔ اگر ولاگ اچھا لڳے تو لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ، انشاءاللہ تہاکوں میں ݙکھیساں کہ اپݨے ولاگ کیویں شوٹ کرینداں، کیویں میں موبائل پکڑینداں، کیویں اڳوں پچھوں تے گھمینداں۔ تے باقی لو you. اگر ولاگ اچھا لڳے تو لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ ملسوں اڳلے ولاگ۔ اللہ۔